السلام عليكم ورحمة الله وبركاته. معاكم أخوكم الشاعر محمد عبد الله المسمري. القصيدة هذا نرقص على صوت البرع والبنادق، وهي موجهة إلى سندي وربعي أهل اليمن. أقول: نفزع مع المظلوم لا قال فزعة، نفزع مع المظلوم لا قال فزعة، وندوس بقدام الخيول العوايق احنا اليمن. من المقاتل بسبعة نرقص على صوت البرع والبنادق. احنا اليمن من المقاتل بسبعة نرقص على صوت البرع والبنادق. احنا المدد وانصار دينه وشرعه، تشهد لنا من قربها للمشارق. ننصر من مظلوم لا جار ربعه ضده ولو تحرج ثثنا حرايق. ننصر من مظلوم لا جار ربعه ضده ولو تحرق جثثنا حرايق. إذا دعا لب اليماني بسرعة وإذا فزعنا ننصره في دقايق. احنا العروبة وصلها دون رفعه، ما هو تقلي بس هذا الحقايق. احنا العروبة وصلها دون رفعه، ما هو تعلي بس هذا الحقايق. صحيح كل الناس أولاد تسعة، بس المراجل تختلف والعرايق. ودك تشوف المرجلة وين طبعها، انظر يماني بتلاحظها وطابق. ودك تشوف المرجلة وين طبعه، انظر يماني بتلاحظها وطابق. في الأندلس في كل قصر وقلعة تشهد رباط خيولنا والمرافق. في الأندلس في كل قصر وقلعة تشهد رباط خيولنا والمرافق. شهدنا المختار في كل وضعه، مقدمين في الحوض بين الخلايق. نصبر بعزة عالزمن 1000 ساعة، ولا نعيش في ذل حتى دقايق. نصبر بعزة عالزمن 1000 ساعة، ولا نعيش في ذل حتى دقايق. نعيش في عزة ونصبر لجوعه، ولا نعيش في ذل والبال رايق. ما همنا للبطن جوعه وشبعه، يهمنا عيش الكرامة بفارق. ما همنا للبطن جوعه وشبعه، يهمنا عيش الكرامة بفارق. الحمد لله روسنا فوق طلعة، رؤوسنا فوق السحابة تعانق. لولا اليمن ما صار للعز سمعة، تاريخنا ابيض مثل بيض النمارق. لولا اليمن ما صار للعز سمعة، تاريخنا أبيض مثل بيض النمارق. احنا قبايل بس في الحرب جمعة، وإذا دعا الداعي نلبي موافق. عند اليماني صارت الحرب متعة، سعادتها في مترسة والخنادق. احنا قبايل بس في الحرب جمعة، وإذا دعا الداعي نلبي موافق. عند اليماني صارت الحرب متعة، سعادته في مترسة والخنادق. نجري نجرع الغازي من الموت جرعة، ونغار ضيفنا حبل المشانق. نجرع الغازي من الموت جرعة، ونغار ضيفنا حبل المشانق. نأكل من أكباد المعادي وضلعه، نجعل عظامه للبنادق معالق. نأكل من أكباد المعادي وضلعه، نجعل عظامه للبنادق معالق. لجل الشرف أرواحنا خير سلعة، نجري جرال الموت صوبة نعانق. والعرض ثم الأرض لو بس قطعة من مسهني بشرب حارق وخارق. لجل الشرف أرواحنا خير سلعة، نجري جرال الموت صوبه نعانق. والعرض ثم الأرض لو بس قطعة من مسهن يبشر بحارق وخارق. يبشر برأس من على الراس خلعة، لا بدم الجثة من الراس تفارق. أفعالنا تشهد وما هي ببدعة، احنا رجال الحرب منذ السوابق. إما نعيش بعز والراس رفعة، ولا الحياة خوف من اليوم طالق. السلام عليكم ورحمة الله وبركاته.